أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وصل وسلم عليه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها نداوس الله تعالى آداب بياني د اصلاح د معاشره د پاره صدا داب عملی کی صدا زنا د زنا لار بندشی زکا ک زنا لار کلاوی نو تمتون بلگی او معاشره ب گندکیگی. اللہ تعالیٰ فرمائی صدا آداب خپل کی دین لویا اصلاح دا معاشرے نشتا او دا لویا اصلاح دا معاشرے دا نداو صلی اللہ تعالیٰ دا زنا دا دروازے بندولو دا پارا سو آداب بیانائی صدا زنا دروازے بندشی نو اول ادب یا ایوہ الذین آمنوا او مومنانو لا تدخلوا بیوتا غیر بیوتکم مداخلی گئی کرونو تا سوائے دکپلو کرونو حتی تستأنسو مگر علا ستاسو اجازت واخلی و تسلمو علا اہلها. نو اللہ تعالیٰ فرمائی صد تومتونو د الزام تراشی او بد اخلاقی داد بباکی د وجن کیگی چې خزی او نرینه یو بل سره آزادانه ماحول کې ملاویگی. نو څه کله دا قسم ماحول وی نرینه او زنانا اغی یو بل سره ملو ملاب کئی نو فتنو لار با کلاوی دیو جی حدیث کی رسی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائل اتقو مواضعتهم زاند تمد زائنو نبج ساتی چکم زی دا الزام دا لگی دو خطرائی نو آغین ایو طرف تکیے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم پا مسجد کی معتکف ہو احتکاف دا پارا ناستو دا غی و بی بی دا حضرت سودا رضی اللہ تعالی عنہ اغی ور دا پارا سو خوراک راوڑو مسجد تا. نو چکلت لا نبی پاک صلی اللہ علیہ وسلم ورسر دروازے پوری راغ لو نو جماعت مخامخ لاروا اغبل طرف ندو کسان را روانو نو نبی پاک صلی اللہ علیہ وسلم اغیط ہوئے مکانکو ما تیرے گئی ما دغل تاودرے گئی. نو چکل نبی پاک صلی اللہ علیہ وسلم بی بی رخصت کا نو بیا یا غی تا اوی چا دل تراشی نو چا غی راغلل نبی پاک صلی اللہ علیہ وسلم ورطوی انما ہیا زوجتی سودا صدا خز زما خزوا حضرت سودا و پردی نوا نغخو صحابو پاکان خلکو ناغی ورتوی ستا متعلق بمونگ بدگمانی کو
زکا د پیغمبر خلاف پیغمبر متعلق دا سے تصور کول ایمان نخلا سے دل دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم مرتوے صدام تاست تعلیم در کولو اتقو موازعتو ہم. نو اللہ تعالیٰ فرمائی ازادانہ مل ملاب دا پردو سڑو دا پردو خزنانو دا دا فتنو باعث دے, لہذا دا فتنو لار بندی کئی اداب معاشرت فالو کئی. یا ایوہ الذین آمنوا او مومنانو لا تدخلوا بیوتا غیر بیوتکم مداخلی گئی تاسو کورونو تا سوائے دخبلو کورونو نا حتی تستأنسو مگر حالات تاسو تستأذنو اجازت واخلی و تسلمو علا اہلها او سلامو گئی علا اہلها پا اہل ددے کور والو. نسکر سڑے ننوزی اجازت باخلی, نو اجازت دا خوبیاوی سراحتن صداقت دروازے بائے دستک او لگے او یا بوی دا سراحتن دلالتن سڑے دا سے غاڑا تزا کی یا سا خبر ہو کی دروازے خوا کے. یا ایوہ الذین آمنوا او مومنانو لا تدخلوا بیوتا مداخلی گئی کورونو تا غیر بیوتکم سوائے دا کورونو خپلونا حتی تستأنسو مگر حلا ستاسو اجازت واخلی و تسلمو على اہلها و تسلمو على اہلها او سلامو کی پوسیدن قدد کور لعلکم تذکرون دا ذالکم خیر لکم ذالکم خیر لکم دا بہتر دے تاسو د پارا لعلکم تذکرون دے د پارا تاسو تحفظون عن الزنا تاسو د زنا نہ محفوظ شئی. ذکر کہ یو سڑے پردی کور تا داخلی کی دا سے بلا اجازتا او پاغا کور کی حسک نرینہ نئی آواز زنانئی نو بیا خوب فساد جڑی گی. یا ایوہ الذین آمنوا او مومنانو لا تدخلوا بیوتا غیر بیوتکم مداخلی گئی تاسو بیوتن کورونو تا غیر بیوتکم سوائے دا کورونو خپلونا حتی تستأنسو ایون کئیو سڑے خپل کور تم داخلی گی نو بدا سے انداز دے داخلی گی سو کور کے ناس تو زناناو تا پتہ لگی سفلانے یعنی نرینہ کور تا را داخلی گی. لا تدخلوا بيوتا غير بيوتكم من نوزيتا سوكرونتا غير بيوتكم سواي د كورونو خپلونا حتى تستأنسوا تردي مگر الا تاسو اجازت واخلي وتسلموا على اهلها او سلام کوي اهل ددي کور والا ہوتا یعنی اجازت باخلي او سلام باچوي ذالکم خیر لکم دا بہتر دیتا اس دا پارا لعلکم تذکرون دی دا پارا چتاسو
نصیحت واخلے، یعنی کہ دغس بلا اجازت پردو کورونو تا داخلے گئی نو دے سر اب فتنے پیدا کی گی. فَإِن لَمْ تَجِدُوا فِيهَا أَحَدًا أَكَنَمُنْدُ تَاسُو فِيهَا پَدِكُورْ كِ أَحَدًا سوک. یعنی تا یو کور تا آوازو کو ناغ کور نا جواب را نغی، مانا دا اجازت نشتا دن نواتو، لہذا واپس شا. فَإِن لَمْ تَجِدُوا فِيهَا أَكَنَمُنْدُ تَاسُ فِيهَا پَدِكُورْ كِ أَحَدًا هِسُّوكَ فَلَا تَدْخُلُوهَا نُمَنَنَ وَزَيْ دِكُورُنُ تَا حَتَّى يُوذَنَ لَكُمْ مَگر أَلَا سَإِجَازَتْ دَرْكْلِشِ تَاوستاو كَدَ پُخْتَنُو كُرْتَنَ نَوَتِي بغیر اجازت بیا خو بدن بوسو سخی جوڑ کی ناغا یو کلی کی یو سڑے و مسافر اجنبی ناغا دا سے پلار روان نو اغن اللار نو اغتا ال دم خمخ یو کور دروازه کلاو ناغی سردا سے یو موڑو نا دا سڑے خو چونکی اجنبی و نا پا اغا کور مخمخ اور نہ نہ تو نہ خزو کو تو نہ سکل خزو آوازوں کو سو الا نو پکار خدا واس دی سڑی واپس منڈ کڑی نے دی پکور نورا منڈ گن ال دے سڑے ناس تو روٹی خوڑا نہ ہوتی ماما خیر دے رس روٹی اوخرا اے گے. فَإِن لَمْ تَجِدُوا فِيهَا أَحَدًا أَكَنَ مُنْدُ تَاسُ فِيهَا پَدِكُورْ كِ أَحَدًا سُوكُمْ فَلَا تَدْخُلُوهَا نُمَنَ نَوْزِي دِكُورْتَا حَتَّى يُوذَنَ لَكُمْ مَگر أَلَا يُوذَنَ لَكُمْ سَيْجَازَتْ دَرْكْلِشِ تَاوْسْتَا وَإِنْ قِيلَ لَكُمْ اُرْجِعُوا أَكَ اُوِلِشُ تَاسُتَا ارجعوا اس واپس لارشا اس واپس لارشا نکل دا سوی زکا دا کور اختیار دا خود مالک وی او زکر مالک نغواری زدا سڑے دا ما کور کے داخل شی یا دا سی کل وی سپا کور کے نرینہ نوی نو خز آوازو کی سو اس واپس لارشا. وَإِنْ قِيلَ لَكُمْ اُرْجِعُوا أَكَ اُوِلِشُ تَاسُتَا اِرْجِعُوا اُس وَاپَسْ لَارْشَي فَرْجِعُوا نُوَاپَسْ لَارْشَي هُوَ أَزْكَى لَكُمْ هُوَ أَزْكَى لَكُمْ هُوَ أَعْقَلُ لَكُمْ نُدَا دَيْرَا دَا عَقَلْ مَنْدَي خَبَرَ دَا تَاسُتَا بَارَا. وَإِنْ قِيلَ لَكُمْ اُرْجِعُوا أَكَ اُوِلِشُ لَكُمْ تَاسُتَا اِرْجِعُوا اُس وَاپَسْ لَارْشَي فَرْجِعُوا نُوَاپَسْ لَارْشَي هُوَ أَزْكَى لَكُمْ نُدَاتَا اُس دَپَارَا دیر دَپَاكِ زَگَي خَبَرَدَا وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ اللَّهُ تَعَالَى فَاغْتَسَ سُعْمَلْ كَوَي عَلِيمٌ عَلِيمٌ دِ لَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ نُنِشْتَ پَتَا سُبَانِ سُوَبَالُ گُنَا أَن تَدْخُلُوا بُيُوتًا سَدَاخِلْ شَيْتَا سُو زَيُنُتَا بیوت دلتا پا مانا دا مکان و زائی سر دے. لیس علیکم جناح ننشت تاسبان جناح سوبال و گناہ انت دخلو بیوتا ستاسو داخل شی زائن تا غیر مسکولت خدا سے زائن
چپاغے کے خلق اسی گنا اگر رہائشی نوی فیہا متاع لکم پاغے کے سامان د ضرورت وی تاسو د پارا نو متاع دا سشی تو لگے گی چاغے تا خلق محتاج وی او خلق ور تا ضرورت وی یعنی دکان مارکیٹ پبلک پلیسز اگر زائتا بغیر دا اجازت سڑے داخلے دیشی انتا دا پرمیشن ضرورت نوی زکا خلق دکان دا نو دکان دا بسڑے سا اجازت غاڑی زکا زکا پینزو منٹو کی پینزلس کسان وزی اندنا وزی خلق کو ضرورت دی خو اللہ تعالیٰ فرمائی زکت دا غزائتا ننوزی بلا اجازتا خود غلا نیت بدنی یعنی کہ غزائتا اجازت ضروری ندی مانا دانا بس تشیون ہم بلا اجازت تو اچھتا ہو لے شئی لیس علیکم جناح ان تدخلوا بیوتا غیر مسکولت فیہا متاع لکم واللہ یعلم اللہ تعالی پوئیگی ما تبدون آغت ستاسو ظاہر کوئی وما تکتمون آغت ستاسو پٹ کوئی سب کاؤنٹر دا سمرا شے اخی دے اوپر جیب کی سمرا چولے دے اللہ تعالیٰ فرمائے تے زپو ایک ما تو خوب پتہ دا چھتا پا کاؤنٹر بانے شے سمرا ظاہر ہے او اسکٹ کی دے سمرا شے نا چولی دے دا سے بنا کہے اے گے کلا زنا گاگ بھی دا سے نواز کلا دے دکاندار توجہ نہیں بیا شے جیب کیا چاہیے اور کاؤنٹر بنے سکے پیسے وہ بل یا پیمنٹ گئی تب الگ شیش ہو گئی تم واخست نو اللہ تعالیٰ فرمائی جیسے خوبی ماں تو خوب پتہ تھا کہ دکاندار کیمرہ نہ دل گولی نما کیمرہ کو لگی دلی تھا واللہ یعلم ما تبدون اللہ تعالیٰ پوئی گی ما پا آغا تبدون ستا سوئی ظاہر کوئیو وما تک تمون او آغا ستا سوئی پٹ کوئیو قل للمومنین یغضو من ابصارهم نو دا اس دویم ادب دے دا اصلاح معاشرہ دا پارا قل تو اوایا للمومنین مومنان سڑوتا یغضو من ابصارهم چٹیٹی دی ساتی دوی سترگے و نظرون اخپل نو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائی سنبی پاک صلی اللہ علیہ وسلم عام حالاتو کی بہم داس روانو تاب ویز دے دا پاسن لان دے را کزیگی نو سڑے سو پاسن لان دے کزیگی نو سترگی ٹیٹی وی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم بکا پا ہموار لار روانو ہم نو سترگی بے ٹیٹی وی نو دا دا حیا درئی او دا اخلاق و نشانی دا قل للمومنین یغضوا من ابصارهم قل اوایات للمومنین مومنان سڑوتا یغضوا من ابصارهم سو دوی دلان دے ستی نظرون اخپل پردو زنانو تا دی نگوری دا اردو یو محاورہ دا آغا فرمائی کہ بچے اپنے اچھے لگتے ہیں اور بیویاں دوسروں کی اچھی لگتی ہے کہ دا سڑی خپل بچی تک تور بھی ہم خوب سڑی بانے خلگی او کہ خپل خزے ڈیر خیستہ بھی ہم خودے با پردو تگوری بچے اپنے اچھے لگتے ہیں اور بیویاں دوسروں کی زکدہ
استرگی ندی استرگی دیتا پا عربی کی ای عائن او عائن یو مانا کی جسوس استرگی جسوسی سی دا جسوسی کی بیادر تا ریپورٹ کی تو ہو سم شاید بیادر اخو رئیس العزاد دا طول اندامون و بادشاہ دا نوغل اسنو تی علا شاہ بھائی وہی نسائی خپو تی علا مندہ کئی تکا طول عزاو بانے خواہ حکم چلے آ پختو کیو نکل دا تا کی گی اغت سڑیز لو غوڑی تا سڑا خوخشی نو بیا تکا لسون اخپے او دماغ دا طول خود زلط تابی دی نسلے سنگ استعمال ہے اگر شئی استعمالی کی دیکھو پیغمبر فرمائی صلی اللہ علیہ وسلم الا ان فی الجسد مزغ اذا صلحت صلح الجسد کلو و اذا فسدت فسد الجسد کلو الا وہی القلب کسرت ہے کسرت صالح بھی دے بدن ٹول اعضا بسی ٹک ٹاک فنکشن بکی او کسرت فاسدی بدن ٹول اعضا بسی فاسد بھائی قل للمؤمنين يغضوا من ابصارهم قل للمؤمنين اوایا مؤمنانو سڑوتا يغضوا من ابصارهم صدئی دلان دے ستین زرون خپل و يحفظوا فروجهم او حفاظت دے کے د عورتن خپلو وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ قُلْ أَوَيَا مُؤْمِنَانُ سَرُوتَا يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ چٹٹ دساتی دوی سترگی او نظرون اقبل وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ او حفاظت دیکی فروجهم دا پرائیویٹ پارٹس پل ذالک ازکا لهم دا ذالک ازکا لهم دا دیر دا عفت او دا عصمت زامن دی دوی دا پارا ذالک ازکا لهم دا دا پاک بازی زامن دی دوی دا پارا واللہ خب ان اللہ خبیر بما یصنعون ذالک ازکا لهم دا د پاک بازی زامن دی دوی د پارا چ سوک د نظر حفاظت کی او سوک د پرائیویٹ پارٹس حفاظت کی حدیث شریف کے رسی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی چ سوک د جب حفاظت کی د نظر حفاظت کی حرام و تنگوری د جب حفاظت کی دروغ نوئی کنزل نکی د پرائیویٹ پارٹس حفاظت کی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی انسانی بدن کی د غوق دو ٹوٹی دی کچا مات د دواڑو پا حوالا زمانت را کو صدا بدے غلطی نہ استعمالی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی سزا اغت شورٹی ورکوم سدے بجنت کی داخلی گی او نبی پاک صلی اللہ علیہ وسلم او فرمائل نمبر ایک ما بین لحیین یو ٹوٹا اغت دو زام و پومینس کے دا یعنی جبا او نمبر دو ما بین الفخذین آغا ٹوٹا آغا دا دوارو پتنونو مینس کی دا یعنی شرمگا پیغمبر فرمائی صلی اللہ علیہ وسلم کا کم بندہ ما تا دا دغو دو ٹوٹو دا حفاظت زمانت راکو سدے بدے صحیح استعمالی نزور تا شورٹی او یقین دہانی ورکوم سدے بخام خا جنت داخلی کی یو جبا او دویم
پرائیویٹ پارٹس. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم وآيا مؤمنان سڑوتا يغضوا من أبصارهم سدوی دلان دے ستی ٹھٹ دے ساتی لزرون اخپل ویحفظو فروجهم حفاظت دے کئی دعورتن اخپلو ذالک ازکالهم دا دا عصمت و عفت زامن دے دوی دا پارا. زکا پختو متل دے سدا دا خیٹے بے شرم اسکی اب اسپکشی او دا پرائیویٹ پارٹس بے شرم سی اب اورکشی. ذکر اللہ فرمائی ذالک ازکا لہم صدا دا عفت او دا عصمت زامن دے دیو پاک باز پاتی کی گی اورکی گی بنا ذکر دا کرو نسو کی نا خوب اورکی گی ایسا رنگی. ان اللہ خبیر بما یصنعون اللہ تعالی خبردار دے پا آغا یصنعون صدیکم صنعت کئی نو یو عمل دے او یو صنعت دے عمل آغی دا خلق داغی نوٹا سخلی خلق آغی پوئی گی او داغی نوٹس اخلی او صنعت دا ٹیکنیکل سڑے پر ٹیکنیکل طریقے سے ردا سے کئی خلق پہ نہ پوئے گی. اللہ تعالیٰ فرمائی سکت پر ٹیکنیکل طریقے سے رہوں پر دو زنانا ہو تو گورے نسخ پوئے گم کہ کہ خلق ادا سے تب ایک دا توجہ مت دا خدا دے توجہ نہیں اگر بدی طرف بنے پتہ طرف نو بنے اگر دا سے یو خو بل خوا سکی گوری تو سورواڑو سورہ مومن پارہ نمبر 24 سورہ مومن صفحہ نمبر 421 آیت نمبر 19 یعلم خائنة الأعین پوئیگی اللہ تعالی پخیانت دسترگو پوئیگی اللہ تعالی یو دی خیانتگر استرگی یووی خیانتگر استرگی آغا استرگی زاغا خیانت کئی خیانتگری. نو مفسرین کرام فرمائے زدا پا اصل کی دادے یعلم الاعین الخائنہ اللہ تعالی پوئیگی پا آغا استرگو زاغا زی خیانت گری. منگ استاذ بوئے سنا یعلم خائنة الاعین اللہ تعالی پوئی گی پا خیانت دستر کو جگہ استر کی خائنی وی نو ارسڑے پوئی گی پا خیانت گر استر کو ارسڑے جگہ غدار داغ کاروبار وی خیانت کول داغ کاروبار وی او دیزے اللہ فرمائی یعلم خائنة الاعین اللہ تعالی پوئی گی پا خیانت دستر کو دستر کے کل خیانت کی اللہ تعالی فرمائی سو ما تا پتا دا ما تا سدا پتا دا زپی جنم دیو جنا نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالی عنہ تو فرمائل لا تتبع النظرة النظرة سو یو نظر پسی بل نظر ملا گوا ذکر دا اول زل قتل پردی زنانا تا داستا ایکسکیوز دے دا عذر دا ذکر دا تاور دا قصدن او ارادتن ندی قتلی خود ویم زل قتل دا بیت پر پزلی گئی دا تو سکے ارادتن کے او کہو سڑے دا وے زنا زخور تا قصدن نہ گورم خور تا گوری دا سی پنج منٹ اور دستر گنی ولی. نو علماء کرام فرمائے ہر یو سیکنڈ دبل سیکنڈ پسے ارادہ دا
اول سیکنڈ قتل دا خطا غیر ارادتی طور اگے بھائی نظر پرے و تو خوشا دا دویم لحظہ شروع کی گیا طور تو گورے مانا دا سدا تو ارادے سر گورے دیو جنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی ویل للاعین دا سستر گو دا پارا ہلاکت دے استر گو دا پارا ہلاکت دے او نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی صدا سستر کے با اللہ تعالی دا قیامت پورے جی دا ویلی ویلی کلیشوی سکے نہ ڈکے سکے خوبی جانے او نبی پاک صلی اللہ علیہ وسلم او فرمائل العینان تزنیان و زناہما النظر سترگ ہم زنا کئی او دغوی دسترگ زنا دا نظر چاہا شہوانی انداز سرا پردو زناناو تو گوری انداز دی دا زنا دا والاذنان تزنیان غگنهم زنا کئی و زناہما السمع تو غگنو زنا اغا فحش او گند خبر او ردل دی والرجلان تزنیان خپیوم زنا کئی و زناہما المشی دا غی زنا اغی طرف تا قدم اغستل دی يعلم خائنة الأعين پوئیگی اللہ تعالی پخیانت دسترگو وما تخفی الصدور او آغا ستاسو آغنیتونا ستاسو پٹوئی پا سنو کی سکم نیتونا پٹتی اللہ تعالی فرمائی ساغیم ما تا علم دا ستا دا نظر تے پردائی زنانا تا کہے نو پکم نیتی کہے کل کل خلق ہوئی دل تو صاف ہے دل تو صاف ہے نہ تو کما خلق ہی سے دل تو صاف ہے بے اغا خلقو بیا بے و اخوا کڑی ہوئی صحیح کڑی اے تختولی سر اصلے صفا ڈیر ہوئی اغا پختو یو شیر دے خلق دا دا عاشقان معاشقان ڈیر ہوئی سب پسلا کی دے عائب نبی رحمانہ نا کلی مختب کتو کی گنا نہ عیب ضرور بھی ہے گے نہ اکثر دا سے خیال کی تو ضرور میں صفا بھی نہ دا کرونا کا صفا ضرور والا کہیں چونکہ غیبا نے خلق کو اعتماد ہوئی خلق پہ اعتماد ہو کی اگر اعتماد کی اگر ماما بیا سکی کیا خراب کرے پل سبق تو واپس ان الله خبير بما يصنعون يقينا الله تعالى خبردار دے پاغا صدئی کم صنعت کی یا ایھا الذین آمنوا او مومنان لا تدخلوا بیوت المداخل گئی کورنتا غیر بیوتکم غیر بیوتکم سوائے دکورن اخپلونا حتی تستانسو حتی مانا بعد ان مگر حلا تستانسو ستاسو اجازت واخلی و تسلمو علا اہلها او سلام کوئی پا اہل ددے کور ذکر اجازت ملاو شو کور تا داخل شوئے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امو خلق پتی بان شرمی گو سیرا خسی تب سڑے سنگ سلام کے خسی تب سڑے نہ اللہ تعالیٰ فرمائی نا سلام بکے وتسلموا علی آلہا سلام کوئی پا اسی دن کو ددے کور ذالکم خیر لکم دا بہتر دتاسو د پارا لعلکم دد پارا ستاسو تذکرولا نصیحت واخلی خبر بانے
پوی شئی فَإِن لَمْ تَجِدُوا فِيهَا أَكَنَ مُمُنْدُ فِيهَا بَدِكُرْ كِيَحَدًا سُوكُمْ فَلَا تَدْخُلُوهَا نُمَنَنَوْ زَيْدِكُرْتَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ زکر تابانے بیاد تو مت لگی سکر لپدیکور کے نرینہ نشتا نتالہ کا حال تکور کے سکے زنانہ ہو سارا نو خلق بخا مخا بیاکو تو پرتکئی زکر پیغمبرو فرمائل اتقو موازع التهم دتو مت دزینون ازان بچ ساتے فَإِن لَمْ تَجِدُوا فِيهَا أَحَدًا فَإِن لَمْ تَجِدُوا فِيهَا أَكَنَ مُنْدُ تَاسُ فِيهَا بَدِكُرْ كِيَحَدًا سُوكُمْ فَلَا تَدْخُلُوهَا نُمَنَ نَوْزِي دِكُرْتَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ مَگر أَلَا زِي جَازَتْ دَرْكْلِشِ تَاسُتَا وَإِن قِيلَ لَكُمْ ارْجِعُوا فَارْجِعُوا أَكَ اُوِلِشِ تَاسُتَا ارْجِعُوا اُس واپس لار شئی فرجعو نو واپس لار شئی ہوا ازکا لکم نو داد بے نو داد پاکی زگئی خبر دا تاسو دا پارا ہوا ازکا لکم نو دا دیرا دا پاکی زگئی خبر دا لکم تاسو دا پارا واللہ واللہ تعالی بما تعملون علیم پا آغت تاسو عمل کوئی عالم دے لیس علیکم جناح ننشت پتا سبان گنا ان تدخلو بیوتا سداخل شیطاسو زائنتا غیر مسکونت خدا سے زائنا سپاغا اگر رہائشی نوی بغی کی خلق اسی گنا پبلک زائنوی عام زائنوی لکا اجرے شو بیٹکون شو مارکیٹ شو دکانوں نہ شو پے گے کہ خلق خوشی کی نا فیہا متاع لکم پاغے کے متاع لکم د ضرورت سامان وی لکم تاسو د پارا واللہ یعلم واللہ تعالی پوئی گی ما پا آغا تبدونا چتاسوی ظاہر کوئی وما تکتمون آغا چتاسوی پٹ کوئی قل للمؤمنين مؤمنان سڑو تو آیا یغضوا من ابصارهم سٹٹی دی ساتی دوی نہ سترگ خپل ٹٹ دی ساتی دوی نظرون خپل پردو زنانو تے نہ گوری و یحفظوا فروجهم حفاظت دی گئی د عورتن خپلو ذالک ازکا لهم عورت اغازای توئی صداغی پردکول واجب وی داغی پردکول واجب وی خودی زمان مراد دا شرمگاہ دا وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ او حفاظت دے کئی دا شرمگاہون اخبرو ذالک ازکالہم دا دیر د پاکی زگی زامن دی دوی د پارا ان اللہ یقینا اللہ تعالی خبیر خبردار دی بما پا آغا یسنعونا زدی کم صنعت کئی کم ٹیکنیکل انداز ردی گوری ورد اللہ ایزا پویگم اللہ مذکرنا منو ما نسینا وعلمنا منو ما جہلنا وذکرنا تلاوتو وانا اللہ لیوانا النہار وجعلنا حجتا یا رب العالمین برحمتک